ڇا لکيو ڪمدار؟ چي هاڻي ڪچهري ٻڌائڻ گهڻو وقت ٿي ويو آهي. ڀت جي دعوت ڏنئي؟ ڀت جي دعوت هو ڪٿي ٿو ڏي اسان کي. هو چيو پاڻ ويلا چاڙهيندو ته اسان ڀت جي دعوت ڪٿان ڏيندو؟ ها؟ ڀت جي دعوت اسان ڀت نه کائي آيا آهيون. اهو ٻي ڳالهه آهي ته ٿوڻي وانگر هاڻي روز روز ٿو ڳائي هن کي. ٿورو اسان ٻروچ ماڻهو يعني پيٽ جون مارڻ جهڙو ڪريون. هي ته ڪمدار ته روز روز پيو چئي بابا ٿوڻي منهنجي آهي ٿوڻي منهنجي آهي هاڻي ڇا ڪجي. اڄ چاڪر آيو آهي قسمت سان ضرور ڀت کارائيندس. هو هو کارائيندو وري خط ۾ لکي موڪليندي ته آئون سڀاڻي آئون پيو اچئين ڀت مون کي به کارائي پوء تون ڇا ڪندين؟ گنج هليو وڃي پنج موري تي. تنهنجي دل وڏي آهي. اسان به ٻهراڙ جا ماڻهو ۽ اسان جي سنڌي ثقافت ئي آهي. واهه چاڪر واهه واهه واهه. ڪيئن ڀائو هيمون؟ چاڪر کي ڏٺي ڏينهن ٿي ويا. جنهن ڏينهن مهمان نه اچي ان ڏينهن ماني به اسان کي جهڙي حرام ٿئي. اها ڳالهه ڪئي ته ڪمدار سان ته روز ڀڳو بيٺو هتي. روز ڇيلو ڪڪڙ ڇيلو ڪڪڙ پيو پوائين. ڪهڙو حال هوندو خوشامد واري ماني مون وٽ ڪانهي. جيڪي ٻچا کائيندا اهي مهمان. واهه ڙي چاڪر واهه الله ڪري. ها بابا. ٿوڻي وانگر تون به ته ڳالهه ڪونه ڪئي ڪندي ته وري ماني هلندي ڪانهي نه بابا. نه ٿوڻي واري ڳالهه ته وري ڪمدار مون وٽ آيو ماني کائڻ وري ڪچهري ۾ وري ڪنهن ڏينهن وڃي چئي ڏي ته ڪمدار ڪمدار ويندو لڪي لڪي تو ڏانهن اسان کي ڪونه ٻڌائيندو. الله ڀلي اچي اوهان کي ٻڌائي ته ڀئي اوهان جون لتون منهنجون اکيون. ڇا ڳالهه آهي ڇا ڳالهه آهي چاڪر جي. ڀلا ها ڪافي ٿا ٻڌايون سائين. ڪنهن جي؟ سچل سرمست. واهه واهه سائين.